السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد من مراكش. واليوم انا جيت بوغ اسيستي لا كورس اللي على ود كريات لاشين لايرون مان 70.3 دونك لو سيمي ايرون مان مراكش. دونك اول حاجه نديرو نمشيو اسيستيو لا كونفيرونس دي بريس برو ونطلعو من بعد بوغ بارلي ان بو دو لا كورس. Conférence de presse du tout premier Ironman 70.3 de Marrakech. Alors pour ceux qui comprennent l'anglais, vous l'aurez compris, on va faire une conférence de presse qui sera français-anglais pour essayer de vous faire profiter tous et toutes des moments. On va d'abord débuter avec la présentation de ceux qui nous accueillent. We will first welcome our host with it. Et mon ami Bertrand m'a soufflé cette idée. Il a eu comme une espèce de rêve à un moment. Il m'a dit pourquoi on ne ferait pas un Ironman au Maroc. Et au départ, j'ai trouvé que c'était un peu fou et pas très possible. Et puis, réflexion faite, on a creusé un petit peu cette histoire et puis voilà, nous y sommes. Eh bien, vient sur cette première édition de l'Ironman 70.3 de Marrakech. Charlotte Morel va venir nous rejoindre sur ce podium. I would like to have hear from Austria, another one of our athletes with many seven. Voilà pour l'Autriche, la multiple vainqueur sur le circuit Ironman. Le garçon qu'on va accueillir a été depuis le début l'ambassadeur de cet Ironman 70.3 de Marrakech. Il a aussi brillé sur le circuit Ironman et Ironman 70.3 avec notamment 3 victoires du côté d'Aix-en-Provence. Il est double champion du monde ITU. On accueille monsieur Bertrand Billard sur le podium. And another one of our international athletes, he's a multiple Ironman winner, multiple 70.3 winner. I'm not sure he actually knows in what time zone he is right now because he's been traveling so much lately. He is, we'll find out if sadly or not, also known as the man with a halo these days. Please say hello to Tim Dunn. Voilà, Tim Dunn aussi multiple vainqueur sur le circuit Ironman et Ironman 70.3. Le garçon qu'on va accueillir maintenant, il fait sa première saison professionnelle et sur la première édition de l'Ironman 70.3 des Sables d'Olonne, il est monté sur le podium. And another one from Switzerland, please welcome Manuel Kuhn. Pour la Suisse, lui aussi vainqueur de multiples Ironman. Le garçon qu'on va accueillir maintenant, c'est le local de l'étape, lui aussi il est ambassadeur depuis que le projet a vu le jour. Il avait mis entre parenthèses sa carrière de sportif pour se consacrer à sa carrière professionnelle. Et à l'approche des Jeux Olympiques de Tokyo, il est revenu dans le monde du triathlon. On va accueillir, s'il vous plaît, monsieur Mehdi Sadik. C'est le local de l'étape, c'est Mehdi Sadik qui lui aussi est un des ambassadeurs de cet Ironman 70.3 de Marrakech. Alors forcément, quand on est marocain, Mehdi, que Ironman arrive au Maroc par le biais de l'organisation de CIMO, on est obligé de venir courir. Effectivement, c'était quasiment une obligation. C'est vraiment une consécration pour le triathlon marocain que d'avoir Ironman ici. Moi, j'ai découvert qu'il allait avoir l'Ironman il y a un peu moins d'1 an. J'étais avec Bertrand Billard chez moi à Rabat et on a vu qu'il allait avoir un Ironman et on s'est dit c'est pas possible, il faut qu'on soit là. Et quelques semaines plus tard, on a été contacté pour être ambassadeur. Donc la coïncidence a bien fait les choses. On se retrouve là 1 an après et vraiment très fier, très heureux d'être là et représenter le triathlon marocain. Alors tu ne seras pas tout seul, il y a 9 pays africains qui vont participer à cette épreuve. Moi j'ai découvert pour la première fois, je ne connais pas tout le circuit Ironman, mais j'ai vu qu'il y avait un athlète du Nigeria qui allait courir, il y a un athlète du Gabon qui va courir. Ça veut dire qu'à travers cette épreuve de Marrakech, c'est une belle opportunité de développer le triathlon sur le continent africain.
tout à fait, les triathlons étaient en plein essor en Afrique, et en particulier chez nous au Maroc, ça fait vraiment plaisir de voir de mois en mois le nombre de groupes d'âge augmenter, de voir l'enthousiasme qui entoure du triathlon. Il y a pas mal de gens qui commencent, qui découvrent et qui sont à fond dans le triathlon, donc on le voit dans les réseaux sociaux et on le voit aussi sur ce genre de course avec le nombre d'inscrits, ça fait vraiment plaisir. Alors, Good luck with the final days before the race and have a fantastic race on Sunday. And just before you leave, if I could ask you to line up in front of the tables for one quick group picture and then you're out of here. Thank you very much. Have a good day. Voilà, la conférence de presse ديال لي برو سالات. كنت مستريسي بزاف لداخل. وغنمشيو نجلسو فشي بلاصه ترونكيلمون وندويو على هاد ليفل. وانايا بخير ترونكيل هنا بلوز اليز كل داخل في لاصه. دونك ايرون مان شنو هو الايرون مان؟ ايرون مان سي اون فيرسيون اكستريم ديال الترياتلون. بالنسبه للناس اللي ماشي يعرفوا شنو هو الترياتلون، دونك لو ترياتلون بحال سميتو دونك تري فيه 3 ديال لي سبور. دونك كيبداو بلا ناتاسيون كيتبعوها لا كورس الفيلو ومن بعد كيساليو بلا كورس ابي. كاينين بليزيور ديستانس في l'épreuve de triathlon. Le Ironman اللي غيديرو في مراكش سي لا فيرسيون 70.3. دونك لو سيمي ايرونمان فيه 1 كيلومتر 800 de natation، 90 كيلومتر ديال الفيلو وكيساليو ب ان سيمي ماراثون 21 كيلومتر. دونك لا ناتاسيون غادي تكون في البراج ديال لاله تشكركوس، لو فيلو اونت لاله تشكركوس سي فاطمه اوريكا فيني ا ماركيز سور سيركوي مولاي الحسن، ومن بعد لا كورس ا بي اس اي دو بوكل ديال 10 كيلومتر et demi في لو بولفار محمد سيس. دونك en résumé ديال لا conférence de presse، دونك عندنا 2300 participants. وفي les 2300 participants كاين 40 Marocains. 40 Marocains et on a 69 nationalités présentes. 69 nationalités présentes. Le Maghreb هو la deuxième nation اللي كاينه بزاف. جو بونس لا فرنسا هي الاولى. في لي برو عندنا 34 راجل و10 ديال العيالات، ماشي بزاف قلال. بالنسبه لي كورور برو كاين ان سول ماروكان في الرجاله. في العيالات مالوغوزمون ما كاينه حتى مرا. لو ماروكان سي لومباسادور ديال لا كورس، دونك سي مهدي الصادق، un membre de l'équipe nationale. Donc Mehdi Sadek كان سالا في لي جو افريكان اللي دازو دوزيام، سالا دوزيام في لي جو افريكان، دار تروازيام او شامبيون دافريك العام و الى شامبيون داراب اون تيتر. دونك بالنسبه للرجال انا ما كنعرف بزاف ديال لي ترياتليت. دونك لي ترياتليت جوج اللي تنعرفهم هما جوج اللي مشهورين، دونك فينسون لويس لو فرونسي و تشارلي لويس في لي فام. دونك في الرجاله كان لا تيت دافيش سي دون تيم. دون تيم سي انا يلاه اكتشفت هاد الصباح انا ملي كنت كنقلب. دونك دون تيم سي لو ريكورد مان ديال ايرون مان. دونك سي اسم بول ديال ايرون مان. دونك لو ريكورد دار في 2017 وعنده 13 فيكتوار دايرون مان 70.3. دونك سي الفافوري. والحاجه الواعره سي كو هاد السيد هذا كان دار واحد لاكسيدون تهرس من لا كولون فيرتيبرال، وكان شحال هو داير واحد سكون ابيل الو على راسو باش يبقى واقف. وهاد العام يلاه رجع ودابا ولا لا شونس داسيستي ا اون كورس ديالو هنايا في مراكش. بوغ لي فام دونك ملي قلبت كاينين جوج اللي فريمون انايا بانوا لي واعرين. دونك ليزا هوتلر اون اوتريشيان عندها 11 فيكتوار في ايرون مان 70.3. Lisa Norden, donc c'est une Suédoise, elle est vice-championne olympique Flandre en 2012. Elle a 2 victoires Ironman 70.3. Donc l'Ironman de Marrakech, c'est la première édition d'un Ironman dans un pays maghrébin. Donc c'est la première fois, je pense même. Je pense que c'est le premier dans le Nord-Afrique. Où ça a nécessité 2 ans de travail, un staff de 200 personnes avec 600 bénévoles, 2 ans de travail باش نوصلوا اليوم ويكون عندنا ان ايرون مان هنايا في مراكش. دونك دوما ان شاء الله غادي نمشيو لو فيلاج اكسبو ديال ايرون مان اللي كاين في سيركوي مولاي الحسن،
ونتلاقاو مع ناس وغادي يعاودوا لينا شي حوايج ونشوفوا دي بروفيل ديالهم. كاينين ناس واعرين غادي نتلاقاو معاهم ان شاء الله، دي ماروكان واعرين ils sont très inspirants. نتلاقاو معاهم غدا ان شاء الله. صباح الخير، مرحبا بكم في سيركوي مولاي الحسن. اليوم جينا باش نشوفوا لو فيلاج اكسبو ديال لايرون مان. كاين بزاف ديال الناس، بزاف ديال لي زاتليت، كاينه الحركه، كاينه اون بيل امبيونس. اسبيرون تكون اون بيل كورس غدا. المهم نمشيو نفيزيتيو الاكسبو. كتبان ليا لا فينيش لاين من هنايا، ونتلاقاو مع الدراري اللي تنعرفوا، ونقدروا نتلاقاو مع ناس اللي ما تنعرفوش ولا اللي تنعرفوهم في لي ريزو سوسيو ندويو معاهم اول مره ونصوروا لكم هادشي كامل. حنا كاينين في لا لين لي ستوند ديال لو سيركوي مولاي الحسن. هنا فين تنكون ديما بور فير لي كونترول تكنيك ديال لي فييكول اللي تيكونوا ديال لي كورس لا فورمول او دبليو تي سي سي دبليو تي سي ار. وجوست اكوتي كاينه لا لين دو ديبار دو كورس، وهنايا فين كاينه مورايا لا لين داريفي اللي غادي تكون غدا ان شاء الله بور سي غروند كورس. دونك هنايا في هذا لو سيركوي جراو دو غرون نون ديال سبور اوتوموبيل، فيليبي ماسا، لوبيز، بيتشيتو، مولر، اوف، بزاف ديال السميات. ودابا كاينين سميات كبار ديال الترياتلون اللي غادي يجريو سور لو ميم ساكوي. غنمشيو ندخلوا لداخل ونشوفوا شنو كاين. انا غادي ندخل وغادي نكتشف معاكم حاجه بحاجه. انا مازال حتى انا براسي ما درتش. دونك غاين في الدخله كاينين دي زارتيكل ديال ايرون مان، دونك دي تيشيرت، كاسكيت بور سوفونير، ولا كاينين ميم دي زيليمون دي زارتيكل بلا مارك زيرو اللي تقدر تريني بهم. دونك هنا كاينين الا بغيتي تشري شي حاجه. المهم داكشي ناضي في الاول. كاينين دي كاسكيت، المهم دي زارتيكل ديال لا مارك، دونك ديال ليفان. كي داير هذيك الكاسكيطه مزيان، شمان شويه غالي. المهم كاسكيطه 330 درهم. بون هنا مازال لو ستاند سي بور لو ايرون مان. دونك كدور كاين بلوزيغ زارتيكل، تيشيرت، كاسكيت، بورت كلي، عطا الله الخير. دونك اون فوا كتخرج من بعد كدور وكتلقى لي سبونسور ديال لا كورس. كاينين رويدا، ماروك، ايزوستار، سيدي علي. Voilà, tu peux les contacter ou يديروا لك على لي برودوي ديالهم. Pas mal de monde. Cryo Center, Argan Extreme Sport, l'Institut de hautes études paramédicales du Sud. من بعد شنو كاين مازال كاينين الناس هنايا دايرين بشي اسباس ديتون جو بونس فين تاكل وفين تقدر تجلس. ومن بعد تبقى غادي وغادي تلقى لا زون دو ترانزيسيون تي 2 و نمشيو نشوفوا غادي نطلعوا للفوق. اون برانسيب فين تيكونوا لي لوج
في الايامات ديال لي كورس دابا كاينين تما فين تيديروا لي زانسكريبسيون دونك تما فين كاينه لانسكريبسيون نطلعوا ونشوفوا كومون سا سباس فوق دونك بحال اي ايديسيون ديال ايرون مان كتكون لو جور افون ايرون كيدز وهنا كاينين الدراري qui sont en train de récupérer leur dossard pour participer اليوم à la course. Donc il y a une télé ou Iron, Lady Run, je ne connais pas ce que c'est, mais je pense que c'est une course pour femmes. Il y a la liste des inscrits. Donc je me suis renseigné, الدراري الصغار غيديروا غير une petite course 800 متر وانا صحاب لي بحال داكشي ديال هاواي دونك غيديروا حتى هما لا ناطاسيون فيلو دونك لا هما عندهم غير 800 متر اون كورس سي جوست اون بتيت كورس بور الدراري وصافي وابخي العيالات ما عرفتش شحال غادي يجريو نمشيو نشوفوا الناس الكبار دابا كومون سا سباس هذاك الشيء دونك انا دخلت واحد السيت كثر بغا ندير واحد الفيديو دارت لنا الاشهار دونك غادي نمشيو ونحاولوا نتبعوا شي بارتيسيبون باش يدير انسكريبسيون دو ا زد القضيه شويه خاويه جو بونس كاع لي بارتيسيبون ديجا دازو وداروا لانسكريبسيون باش العشيه يكونوا مرتاحين يمشيو يرتاحوا ويتكونسونطراو على لاكور ديالهم غدا دونك نمشيو نشوفوا نحاولوا نهضروا مع شي بينيفول من هاد لي بينيفول اللي لابسين صفار ويشرح لنا لو باركور دانسكريبسيون كامل بحال ديما جاي معطل دونك سولت انا اتليت ملي كيجي لهنا من بعد كيقلبوا لي لا ليسونس ديالو لي بابيي اون فوا سي اوكي كيمشي كيتبع لو باركور وتيدور وتيجي هنا عند هاد البينيفول هنا pour récupérer son enveloppe اللي فيه الدوسا ومن بعد كيمشي كيتبع لو باركور وكيجي بالدوره pour récupérer un sac à dos واحد لو كيد غنسولو شي واحد واش يقدر يقول لنا السلام عليكم تقدر تقول لي هذاك لو ساك ا دو شنو تيكون فيه عافاك تكون فيه لي ساك ديال لي ترانزيس ou le guide. D'accord. Donc les sacs de transition ديال P1 ou P2. Sac avec le sachet rouge ou le sachet bleu. Ça va. شكرا. دابا انا في لا زون دو ترانزيسيون T2 هنا فين لي كونكورون في هذاك الباب اللي غادي يحطوا البيكالاج وكيجيو لهنا هاد ليسباس اللي كبير حيت كاين 2300 مشارك دونك هنا كيجيو باش يحطوا الفيرو ويمشيو لا زون باش يريكوبيريو لو ساشي ديالهم اللي فيه السبرديله ويبداو لو باركور ديال الجري دونك هنا خصهم يجيو نهار قبل باش يريبيريو لومبلاسمون فين يحط الفيرو ماشي تجي وعاد تبقى تفتف باش تلقى بلاصتك دونك كاين الناس تيجيو لي بارتيسيبون باش يقلبوا على البلاصه ديالهم كوم سا يتريبيراو ومني يكونوا جايين مع لو ستريس والادرينالين اللي تيكون طالع في لاكور دونك يجي ديريكتومون يمشي يحط البيكاره ديالو لو بلو رابيدمون بوسيبل ويمشي ياخذ سبرديلتو بام ماشي يجري هذيك الساعه دونك غادي نمشيو نشوفوا لا زون دو ترانزيسيون ونشوفوا لي ساك اللي حاطينهم شويه وهذا المكان Where there's sunshine, there is rain. Where there are faces, there is pain. Lift the sky, go further, push to the edge. We know how to be a hot mess. And we know how to be a hot mess, hot mess. All the places we have crashed. And we know how to run de-stress. We know how to be a mess. دابا غادي نهضر مع حمد سي كيلكان اللي عرفتو غير في انستغرام ما عمري تلاقيت معاه اول مره نتلاقى معاه كندير معاه في انستغرام وما كاينش في المغرب واليوم جا باش يبارتيسيبي في الايرون مان ديال مراكش هذا هو حمد دونك غادي يعاود لنا ليكسبيريونس ديالو من لا كورس ابي وحتى الترياتلون وعلاش جا يبارتيسيبي في الترياتلون في مراكش. السلام عليكم. انا اليوم هنايا pour participer الهالف ايرون مان ديال مراكش. C'est le premier Afrique du Nord où normalement c'est un challenge pour moi car c'est la première fois où je fais une distance pareille. J'ai fait un seul triathlon cette année. C'était juste un sprint, c'est 500 mètres avec
25 km vélo et 5 km. Et là, pour moi, c'est un challenge. Pourquoi? J'ai un handicap dès la naissance. La naissance d'Yali, j'ai un problème du plexus brachial. Où je voulais montrer à moi-même et à mon entourage et peut-être à Nasli qui يعرفوني que حتى حاجة ماشي صعيبة ولا حتى حاجة ما impossible. الواحد غير يكون موتيفي يكون يبيرسيست ويقلب يخدم مزيان وإن شاء الله غادي يوصل لداك الشيء اللي كاين. Pour moi aujourd'hui زعما غدا غادي ندير la course pas pour le chrono mais pour le plaisir. Par contre, seulement la course à pied, le chrono, mais le triathlon pour moi c'est juste pour le plaisir. Et partager la passion avec des gens qui partagent presque ma passion aussi. Ou avec les gens qui connaissent quels que soient des Marocains ou bien des Français. La course à pied, la course à pied, en 2013, c'était juste pour moi une solution pour remise en forme. En surpoids. J'ai commencé à la course à pied, je courais à 3 km, après 10 km, après 12 km et après 8 mois, j'ai perdu 21 kg. C'est juste en faisant attention à ce que je mange, j'ai éradiqué toutes les mauvaises habitudes alimentaires ou les s'entraîner 3 à 4 fois par semaine. Après la course d'Ali, où le semi c'était en 2016 à Casa, j'ai fait 1,33 si je me rappelle bien. Et après, une passion, où j'ai entraîné presque 5 fois, 6 fois par semaine. Parfois, je m'entraîne tous les jours. Ça dépend de ce que je prépare. Et c'est ça. Où j'invite كان نشجع أي واحد يدير لا باسيون ديالو واخا تكون لا بيش واخا تكون كيف ما بغى يكون تكون جري ولا أي حاجة الواحد يمشي يكون يدير داكشي اللي بغا باش يحاول انه يديجاجي اي حاجه خايبه فيه ويحاول انه يكون اكتيف. وهادشي كنبغي نشجع المغاربه كاملين انهم يديروا لو سبور راه مزيان لو كور مزيان لا في ان جينيرال و بيس وان شاء الله نتلاقى بكم كاملين دون اون كورس. السلام عليكم.